عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في الحلقة 85 من تطبيق اللغة الفرنسية على أرض الواقع، أي التكلم باللغة الفرنسية بسهولة. إذا مشاهدينا الكرام، سأركب جمل بسيطة جدا وسأعلمكم كيف تتكلمون باللغة الفرنسية عن طريق تركيب الجمل. إذا سأخذ من وقتكم ثانية واحدة فقط لأقول لكم: شاركوا مع إخوانكم الدرس، قوموا بواجبكم وشاركوا مع إخوانكم الدرس بالضغط على بارتاجي أو مشاركة وهي أسفل الفيديو مباشرة، وستجدون الفيسبوك أو تويتر أو الواتساب، وشاركوا الفيديو عبر الواتساب أو الفيسبوك. وسأبدأ الدرس على بركة الله. Bonjour, je peux vous aider. إذا bonjour, je peux vous aider يعني هل سأساعدك. Je peux vous aider. إذا حذفنا علامة الاستفهام تصبح je peux vous aider، أستطيع أن أساعدك. ولكن إذا وضعنا علامة الاستفهام تصبح هل يمكنني أن أساعدك. إذا bonjour مرحبا، ولكن لا نكتب مرحبا، سنقول je peux vous aider، هل يمكنني مساعدتك. إذا بونجور سأحذفها لأتكلم عن هذه الجملة فقط. بونجور تعني مرحبا أو نهارك سعيد. إذا je peux vous aider، هل يمكنني مساعدتك. يمكن أن نطرح السؤال على هذا الشكل: peux-je vous aider، هل يمكنني مساعدتك. أو يمكن أن نقول أيضا est-ce que je peux vous aider. Est-ce que هل je peux أستطيع vous aider مساعدتك. vous تعني كم، يمكن أن نقول مساعدتكم. وفي اللغة الفرنسية يقولون vous لشخص واحد كأسلوب الآداب. إذا est-ce que je peux vous aider، هل يمكنني مساعدتكم، يعني vous تعني كم. إذا أنتم تعرفون الكلمات ولكن لا تستطيعون التكلم باللغة الفرنسية. بهذه الطريقة يمكنكم أن تربطوا الجمل وتستطيعون التكلم باللغة الفرنسية بسهولة. إذا est-ce que je peux vous aider، أو يمكن أن نقول أيضا est-ce que il peut vous aider، هل يمكنه مساعدتك. est-ce que il peut vous aider. مثلا أنت ستقول له أريد غرفة، أريد غرفة، أو أريد أن أحجز غرفة. أريد غرفة مثلا في فندق، أريد غرفة je veux une chambre. أريد غرفة je veux une chambre. Je veux une chambre. أو je veux un cahier. أو je veux une voiture. أريد. إذن je veux une chambre. مثلا سأسألك: هل حجزت مسبقا؟ هل حجزت هذه الغرفة؟ أو هل طلبت مسبقا غرفة، أي غرفة في فندق؟ سنقول مثلا vous avez une réservation. Vous avez une réservation. Vous avez لديك une réservation حجز. إذا حذفنا علامة الاستفهام وقلنا vous avez أي لديك أو لديكم une réservation حجز. إذا هنا لديكم tu as une réservation، لديك حجز. tu as une réservation، لديك حجز. ولكن إذا قلنا vous avez une réservation لديكم حجز، ولكن قلنا في اللغة الفرنسية يتكلمون مع المفرد بشكل جمع.
إذن vous avez une réservation. يمكن أيضا أن نقول j'ai une réservation. J'ai une réservation. لدي حجز. وإذا وضعنا علامة الاستفهام point d'interrogation, إذا وضعنا point d'interrogation فهي تعني ألديك حجز. Vous avez une réservation? Vous avez une réservation? أو يمكن أن نقول أيضا avez-vous une réservation? Avez-vous une réservation? Avez-vous une réservation? ألديكم حجز. Avez-vous une réservation? أو vous avez une réservation أو est-ce que vous avez une réservation؟ يعني 3 طرق لطرح سؤال. مثلا ستقول أنا حجزت مثلا غرفة مع حمام. غرفة مع حمام. إذن une chambre avec une salle de bain. Une chambre avec une salle de bain. إذن une chambre غرفة avec مع une salle de bain حمام. Une chambre avec une salle de bain. يعني حجزت une chambre غرفة une chambre غرفة avec مع une salle de bain أو une salle de bain. إذن مجموعة une chambre à coucher غرفة النوم. Une chambre avec مع une salle de bain مع صالة الحمام. نقول صالة الحمام أو نقول الحمام. مثلا ستسأل متى الإفطار أي متى وجبة الإفطار. إذن à quelle heure est le petit déjeuner. À quelle heure est le petit déjeuner. أي ما هو وقت الإفطار أو بالمعنى الأصح في أي ساعة يكون وقت الإفطار. إذن à quelle تطرح كالسؤال. est-ce que à quelle أو quelle هي أدوات لطرح السؤال. heure الساعة et تعني هو le petit déjeuner أي الإفطار. le petit déjeuner. يمكن أيضا أن نقول à quelle heure est le dîner. à quelle heure est le dîner. à quelle heure est le dîner. أو يمكن أيضا أن نقول à quelle heure est le déjeuner. الغداء. إذن le dîner العشاء. le déjeuner الغداء. إذن le petit déjeuner le déjeuner le dîner. à quelle heure ما هو الوقت أو في أي ساعة. à quelle heure est le déjeuner. à quelle heure est le dîner. à quelle heure est le petit déjeuner. مثلا سيجيبك le petit déjeuner est de 8h à 10h. le petit déjeuner est de 8h à 10h. أي الإفطار من الساعة 8 صباحا أي 8 إلى 10. le petit déjeuner الإفطار. le petit déjeuner الإفطار est هو يكون مثلا est de 8h من الساعة 8 à 10h إلى الساعة 10. أو يمكن أن نقول le déjeuner est de 8h à 10h. le déjeuner أو le petit déjeuner أو le dîner est
de 8h à 10h الإفطار أو الغداء أو العشاء، ومن الساعة 8 إلى 10. مثلا سيقول لك أن في لا شامبر avec salle de bain التي حجزتها، أي الغرفة مع حمام التي حجزتها، فيها سرير مثلا ومنشفة غير موجود المنشفة وغير موجود شامبون، أي صابون الرأس، أو لست أدري ماذا يسمونه شامبوان، لست أدري ماذا يسمونه، وأنا سأكتب لكم الجمل وفي التعليق اكتبوا ماذا يسمونه شامبوان. Il y a un grand lit dans la chambre à coucher. Il y a un grand lit. هناك سرير كبير. Il y a un grand lit. Il y a تعني هناك أو يوجد هناك أو يتواجد هناك. Il y a un grand lit. Un grand كبير. lit سرير. grand كبير. وإذا أردنا أن نقول كبيرة مثلا une voiture grande أو une grande voiture نقول سيارة كبيرة، سنضيف لتصبح une grande voiture. لأن voiture مؤنث نقول une grande maison أي منزل كبير، لأن la maison مؤنث لذلك استعملنا une grande. وهنا لي مذكر لذلك استعملنا grand وليس grande. Il y a un grand lit. السرير. إذن لي السرير. ولكن إذا أردنا أن نقول لا يوجد هناك سنقول il n'y a pas de serviette. Il n'y a pas de serviette. لا توجد مناشف. المناشف التي نجفف بها أوجهنا أو أيدينا عندما نغسلهم، نقوم بتجفيفهم من الماء بالمناشف. سيرفيات المناشف. هنا pas. قلنا il y a de serviette تعني توجد مناشف. il n'y a pas de serviette لا توجد مناشف. وإذا قلنا il y a تعني عنده. il y a تعني يوجد هناك. il y a تعني يوجد هناك. de serviette قلنا المناشف التي نجفف بها الماء عن الوجه أو عن الأيدي. إذن il n'y a pas de serviette. il y a des serviettes أو il y a une serviette إذا كانت واحدة. وإذا لم تتواجد المناشف سنقول il n'y a pas de serviette. يمكن أيضا أن نقول il n'y a pas de shampoing. il n'y a pas de shampoing. ليس هناك شامبو. إذن il n'y a pas de shampoing ليس هناك شامبو. il y a قلنا il y a هناك ne pas تعني لا. ne pas تعني لا أو ليس أو لم. il n'y a pas de shampoing ليس هناك شامبو أو لا يتواجد هناك شامبو. شامبوين كلمة دخيلة عن اللغة الفرنسية ing أي أنها مأخوذة من اللغة الإنجليزية. إذن أنتم يمكن أن تكتبوا شامبو باللغة العربية كيف يكتب، وأيضا بلهجات بلادكم تكتب اسم البلد وتكتب باللهجة ما هو اسمه. إذن مشاهدينا الكرام تعلمنا كيف نقول هل يمكنني مساعدتك، وقلنا je peux vous aider أو أريد غرفة je veux une chambre أو ألديك حجز vous avez une réservation
أو غرفة مع حمام. une chambre avec une salle de bain. أي حجزت une chambre avec une salle de bain. أو مثلا متى يكون الإفطار؟ à quelle heure est le petit déjeuner؟ à quelle heure est le déjeuner؟ à quelle heure est le dîner؟ أو مثلا سيقول لك مثلا le petit déjeuner est de 8h à 10h. أو il y a un grand lit dans la chambre. أو il n'y a pas de serviette. أو il n'y a pas de shampoing. إذا مشاهدينا الكرام أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم أن تقوموا بواجبكم، وهو نشر هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر. اضغطوا على بارتاجي أسفل الفيديو، أو مشاركة، وشاركوا هذا الفيديو عبر مجموعة الفيسبوك أو مجموعة الواتساب أو تويتر أو صفحتكم الخاصة في الفيسبوك أو الواتساب. وأيضا أطلب ممن التحق بنا مؤخرا أن يشاهد برنامج تعلم اللغة الفرنسية من الفيديو الأول، سواء يبدأ من القواعد أو من الحوارات أو من الجمل حسب حاجته هو. وإذا أردتم مشاهدة هذا البرنامج فيمكنكم الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، أو الضغط على علامة إي في أعلى الفيديو على الجهة اليسرى وسط دائرة، أو الضغط على لا لونغ فرونسيز هو اسم القناة، هو موجود أسفل الفيديو، والنزول إلى الأسفل. وشكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.